وش اتک ات منی عزت مندیں چاروک و گوشداروکاں۔ من شمارا وتی کتاب سوداگر یک ءِ گیدی قصوانی 16می بہرا وانان دیاں۔ امید کناں کہ شمارا دوست بنت۔ گوشدارگ ءَ رند الما منی چینل ءَ سبسکرائب بکنے، شمئے منتوار باں۔ سرحال انت گیدی قصہ سوداگر یک، 16می بہر، شرابی و بادشاہ ءِ قصہ ءِ دومی بہر انت۔ وزیر ءَ گوں استایاں گوشت، شما ہچ پگر مکنیت، بادشاہ شمارا شمئے روچ ءِ مزاں دنت انت۔ بازار ءِ سرجمیں استا و آسنکاراں وتی دکان بند کتنت۔ مرد سہب ءَ بازار ءَ شت کہ استا ءِ گورا کار کناں، بلے استا ءَ دکان بند کتگ ات و روگا ات۔ مرد ءَ گوشت، من تئی گورا کارا اتکگاں۔ استا ءَ گوشت کہ مئے استائی کار و بار بادشاہ ءَ بند کتگ انت، پمے ہاترا من لوگ ءَ روگایاں۔ مرد کمو حیران پریشان بوت۔ پدا گوشتی، اے ملک ءِ بادشاہ زوراکے، یا منی بہت طالع نزور انت کہ من ہر جاگہ کارا رواں، بادشاہ اے کاراں بند کن۔ مرد بازار ءَ چکران بوت کہ مستری یے لچکاری آیت۔ مستری ءَ مرد توار جت کہ او واجکار، تو لچکاری نہ کنے؟ منی یک کاری یے نیتکگ۔ مرد ءَ گوشت، بلے من ہرچ کار کناں۔ مرد ءَ مستری ءِ گورا سرجمیں روچ ءَ لچکاری کار کت و بیگاہ ءَ مستری ءَ یک کلدارے دات۔ مرد ءَ نیم چکانی واستا ورگ و چرگی سامان کتنت و نیم پہ وتا شراب کتنت، وتی لوگ ءَ اتک۔ شپ ءَ ہما ڈھول، ہما ناچ، ہما صحبت، ہما دوچاپی، ہما شراب، ہما قدح و گلاس، ہما سوت۔ مرد ءَ وتی بدت بنگیج کت کہ مرد ءِ ہمک شپی داسپان و ہما شراب و ہما ہیل و عادت۔ بادشاہ شپ ءَ ات تاں مرد پدا ڈھول و شراب، صحبت و ناچا انت۔ بادشاہ ءَ جست کو، ہاں، مرچی پدا تو ڈھول و شراب و سوت و ناچا ات، تو وتی شراب چون گپتگ انت؟ مرد ءَ گوشت، ترا چے بگوشاں، منی طالع بہت مرچاں منی ہمراہ نہ انت۔ من ہر کجا رواں کار کناں، اے ملک ءِ زوراکیں و آڈالیں بادشاہ اے ہست کہ آ کاراں بند کنت۔ من جنگل ءَ دار چتگ، بہا کتگ، وتی چک لاپ داتگاں، پہ وتا شراب گپتگ و وارتگ، وتی گریبی کتگ، بلے بادشاہ ءَ اے کار بند کتگ۔ مرچی من استاکاری ءِ کارا شتگاں، آسن ٹپاں، بلے سرجمیں بازار ءِ استایانی دکان بند بوتگ و بادشاہ ءَ بند کتگ انت۔ من بازار ءَ چکران بوتگاں، یک مستری ءَ منا توار کتگ و من ہمائی گورا مرچی لچکاری و بانبندی کتگ و آئی ءَ منا کلدارے داتگ، من نیم شراب کتگ و نیم چکانی واستا ورگ کتگ انت و آورتگ و داتگ انت۔ بادشاہ ءَ گوشت کہ باندا چے کنئے؟ مرد ءَ گوشت، باندا پاکیں پروردگار ہیر کنت۔ منا آ پاکیں پروردگار ءَ پیداک کتگ، منی روزیگ ءَ وت دنت انت۔ پاکیں پروردگار دیانے، منا ہم ہماہ دنت۔ ہما منی روزی ءِ دروازگ ءَ وت پچ کنت۔ بادشاہ ءَ دل ءَ گوشت کہ اشی ءَ چون بکناں کہ اے شراب ءَ یلہ بکنت۔ بادشاہ ءَ گوشت، تو باندا بادشاہ ءِ ماڑی ءَ بیا، من ترا بادشاہ ءِ دربار ءَ کار دیاں۔ مرد ءَ گوشت کہ اے بادشاہ سکیں ظالم و زوراکیں بادشاہے، من ءَ چون کار ءَ داریت؟ مرد ءَ نزانت کہ اے بادشاہ ءِ جند تو ملک ءِ بادشاہ انت۔ اے دگہ سہب ءَ مرد بادشاہ ءِ ماڑی ءَ شت۔ بادشاہ ءَ وتی وزیر ءَ گوشت گوشتگ ات کہ چشیں مردمے کئیت، آرا زہمے بدئے کہ ماڑی ءِ یک دپی ءَ پاسپانی کنت۔ بادشاہ ءِ حکم ءِ پدا وزیر ءَ مرد یک دروازگی ءِ دپ ءَ اوشتارینت و گوشت کہ چے دروازگ ءَ کس ءَ مئیل در کئیت۔ اگاں کسے چے دروازگ ءَ در اتک، تئی ہیر نہ انت۔ بادشاہ ترا بندیجاہ و قیدہانہ ءَ بندیگ کنت۔ و مرد ءَ زہم زرت، دروازگ ءِ دپ ءَ اوشتات و برے نشت و برے وش وشک ءَ نرمیں توار ءَ زیمر و سوت جنگ ءَ لگت۔ وتی کوپگی سرینتاں، دل ءَ گوشتی، اگاں ڈہلے بوتیں، من ادا شر ناچ کتگ ات۔ ماڑی ءِ درستیں کاردار ناچ و دوچاپی پرماتگ اتنت، بلے اے وڑ بوت نہ کنت کہ اے بادشاہ زوراکے۔ مرد ءَ زہم گوربند کتگ ات۔ سجہیں روچ ءَ مرد ءَ گاٹ و پاسپانی دات، بلے چہ دروازگ ءَ آئی کس پہ درآیگ ءَ نئیشت۔ مرد ءَ بیگاہ ءِ وہد ءَ دارے تراشت و زہم ءِ وڑ ءَ کت و بادشاہ ءِ زہم چہ جپت ءَ کشت و ہمے داریں زہم ءِ جپت ءِ تہا کت و دروازگ ءِ دپ ءَ لونجان کت و مرد ءَ بادشاہ ءِ زہم بازار ءَ برت و بہا کت۔ نیم زر شراب کتنت و نیم زر ورگی و چرگی سامان کتنت و وتی لوگ ءَ اتک۔ شپ ءَ ہما ہیل وہد ات۔ شپ ءِ اولی پاس ءَ لہتے دز اتک کہ بادشاہ ءِ زہم ءَ دزن و بدل کنیں۔ آ ہمے دروازگ ءِ دپ ءَ اتکنت کہ مرد ءَ بادشاہ ءِ زہم دروازگ ءِ دپ ءَ لونجان کتگ ات۔ دزاں دیست کہ اے زہم ہمدا درتکگ و آ ہمے زہم ءِ رند ءَ اتاں و زہم لونجان ات۔ آیاں بادشاہ ءِ زہم زرت، دگہ ہمے وڑیں زہمے لونجان کت کہ کسی ءِ گمان ءَ مہ بیت کہ بادشاہ ءِ زہم دزگ و بدل کنگ بوتگ۔ شپ ات، آیاں نزانت کہ اے زہمے نہ انت، تراشتگیں دارے۔ بادشاہ ہم شپ ءِ اولی پاس ءَ چکران بوت و مرد ءِ لوگ ءِ دپ ءَ اتک۔ بادشاہ ءَ دیست کہ مرد ءِ شپ ہما پیسری شپانی وڑا انت و مرد ڈہل جنگ ءَ انت، شراب دیم ءَ ایر انت۔ بادشاہ ءَ گوشت، مرد، مرچی ترا زر نہ رستگ۔ بادشاہ ترا ماہ ءِ سرا مز و پگار دنت۔ بادشاہ ترا ماہ ءِ سرا مز و پگار دنت، تو اے شرابانی زر چہ کجا آورتگ انت؟ مرد ءَ گوشت، من بادشاہ ءِ زہم بہا کتگ، زرانی نیم من شراب کتگ، نیم من ورگی سامان کتگ انت۔ بادشاہ ءَ گوشت، تو شر نہ کتگ، باندا ترا بادشاہ درنجیت۔ مرد ءَ گوشت کہ باندا کیا دیستہ، ہرچے بیت پاکیں ہاوند ہیر کنت۔ دیم ءَ چے بیت؟ کسہ روان انت۔ ودار بکنیت، پاکیں رودینوک ءِ میار باہوٹ ات۔ علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت و درہبات پہ شما سر بات۔ وشدل و شادان بات۔